بمجمريا خمزينيرو. So, Sima, please. So it's a Salasa Shinkurt. No, Salasa, like Amista Shinkurt, like min. أنا حدا ما كمزي كوينو. عب ما تقرش إجن بخمزي تزازي مو مالتي. سلام تخدمت مدب تارين انترتينمنت كم يلخم أنا الله እግዚአብሔር ይመስገን በጣም ሰላምዬ ንስኻትኩም ወነብዘለኹም ወሰላምኩም ብዙሕ ትረፊ ይበለለይ ተማሊ አሌክስ እና ዴዚ ተራኺቦም ዝብል ቪድዮ ሰሪሕልኩም ነይረ ቅፅለ ቢለሎም ማዓንቲ ደሞ ሓደ ዘራእኹም ቪድዮታት ይሒዘልኩም መጥየ ዘለኹ ማለት እዩ ኩራት ተኸታተልቲ ብኣብዝሓ ሪኢኹም ትኾንኩም ንሪኢኹም ኣለኹም ካብቶም ዘይተረኣዩ ቪድዮታት ደሞ ናው ከብለኩም ሓደ ብሓደ ክንሪኦም ኢና ማለት እዩ እና ኩራት ተኸታተልቲ ቅድሚ ናብቲ ቪድዮ ምሕላፈይ ኣትን ቤተሰበይ ዝኾንኩም ኣዝየ ዘመስግነኩም ኣትን ቤተሰበይ ዘይኮንኩም ደሞ ሰብስክራይብ ብምግባር ቤተሰበይ ይኩኑ ማለት እዩ እና ኩራት ተኸታተልቲ ተማሊ ከም ዝራእኹምዎ ኮይኑ ተራኺቦም ብጣዕሚ ደስ ዝብል ግዜ ሕሊፎም ብጣዕሚ ደስ ይልኒ ኣነ ንባዕለይ ማለት እዩ ኩራት ተኸታተልቲ ከም ናይ ኣሌክስ እና ካብ ዴዚ ታይ ተማሂርክት ኢልኩምኒ እንግዲህ ለፍቅሪ بمانم سو ويك بمانم نجر كشنف كم زي خيل فقري خمس سعريخ مهارك إلى مالتيو زيك بالكلخو فقري خنا فكر كلنا ويا مونجو فقري زركب مونجو فقري زجاتم وبزحت تجوان فتاة اللو كافتم تجوان فتاة أيوم نسخان نصون بحن ساعة نور له زي تخيل نجرات كفتر كله مالتيو نجر جنتو بحن ساعة نبر ز مسكات تجوان فوق انت بحان ساعة نبر زي خلك تجوانفه بخميت سجروا يتوانا نجرو مالتيو نخورات حواتي حدا حواتي فقر جميرنا سأن نسو محلاف سأن تجوانفه نسو مش النف كفقر على موتينا أو كله هو نبرينا نجرجن كخوني ولا يزول أنا كم أنا مالتي مكناتهم تناتي تولا نجر تناتي تولا هيوت بعد حقت ما حدرو كم تونس خاخت نورت دلخن كخ نبر دامبر سو كم دي سلازولا وي خلي نجر سلالة على لو كم دي سلازتها هلا إلكا نجرات كفح تبلي بالخاني زول مالتيو مكناتهم ناي حدث مرجع أنا كل سو مرجع خونا يكلمني أونت ناتي مرجع أنا يبين نايدين مرجع ذيك خون يخليه نجر جن تمرجع أي نسو خمي جرن خور لي كم زخلو ويكات مرجع أنا تيسي نمن تاي مرجع كم زخونة ناتي مرد أيت أجداسه مالتي مكناتو ولا ديسي أي بخمزي مسارات ناتي مرجع سلا زخونة مرجع كتخور لا يزد اللي إلى كردهم كلالنا مالتي تزي كونو أي نو زي أي كونين نعخ مستوهالكو سي قطتها أي بك أي كونين سلا زولن ولا دي كقارص خلالني أي خوني سلا زولان محازتي كقارص خلالني أي خوني سلا زولن قربتيسي بك أزهي وتزيس أي كونيني مالتي يلنا تسخن قرص يبلنا يزول كما أنا مالتي مخنياتهم تهيوت نساء أنا إخنا براز خيلنبر محازيك نبر اللي يتخيلين حويك نبر اللي يكيلني ولديك نبر اللي يكيلني كوتاس ولديك فوتي وزخول نجر كم زخونة مرج أي كم زخونة كل نجر كريومن كأمنو من طرح يزلني مالتيو أنا إن أليكس لهم تزرعهم هو وزحت تقول فتات نيرو علي تاون التلعيل نيرو بهيرن التلعيل نيرو عدي قال نجرات أنت يعني را كنت أصبح نجرات التلعيل نيرو نجر إنه كل فين تستسبيلهم فقرس اللذي سعر فقرس اللذي حيل أو ذا رجازي يوزحهم فقري طرح يبقى فقري قدوي يقولوا هجري يقولوا عليتي يقولوا مني يقولوا فقري أو كل بوتالو فقري مس باكستان أو حزة كيخل مس هند أو حزة كيخل مس أفريقيا مخونة سب فقري حزة كيخلي عليتي يقولوا هيمانتي يقولوا هجري يقولوا دوبي يقولوا مني يقولوا فقري قدوي يقولوا مالتي سلازي أطن ببيهر العلم ستقرأ أيو ساتقرأ أم حريتي أنا عقد كوناي تخيلني نايت عدا زي قال له وادو قال كوتا بزح نجر تباهيلو نجر قن نعو زي عجو نعو زي حمو نخلت يوم اسمع مع زي قال أمسي وتخالي بدقو خوينو خمسي تاتن كم تاتن زي زنارة سبسي أنت هواي أيو نمنتاي كأيسكم الزبل أيو تناتي حتو نيرو نجر قن نخل سبربر بيلهم نخل خاني عشان نفهم عبد الرجازي بازيحهم بتعمي دسيلنا مالتيو كم سخما يدس زولكم تهليهم كأني تهليهم دستهم أو كمان تقلت الله مالتيو كم زي تبغوري إذا حرر تهلي حرر يبلك صلي فينا خنبل مالتيو نحورات حواتي بزح تزاريبة تنزي ترى يا فيديو إلى زمت أخلكم أنا أنكبلكم يحنت بحنتني إيش تخرينا مو
ካሁን አመዛዘ መخنبሊና ማለት ነው Min America, min genzab aling. Any minimum aling. Indeed, how is he gonna use me for money when I don't have anything? I have nothing. I left an abusive household and now I have nothing. I have nothing. So you عاوزي مالتي كم زتردن نقدم حجي أوش تجنجن كله ساعات جنزب عاد اللي إذا أتيا زلدو أكاونت وسيد وادا كتب زح نجاراتي بحال نيرو أبدو نجار زي أسخ عمل ستمنيرة أنا من نجاري باللين جنزب باللين سلز فتح وسلز فرق ودر حينبر من عينتي باللين هذا نجار دولي يكون صغار بنزل جلخت بالكلاج زي مالتي أنا نبع عليه بتعمي إنتني بلانو نيرو مش هلو بقى سبب زي متوقعتي خمسة كفرد بالكلوسي بتعمي نجار من نيرونا ያው እንግዲህ እዚውን ፈልጥ ይሰሞን በመحلافهم بتعمي ደስ ይልና مالتي وكرات حواتي انا بقصال فيديو كبلكم ايه اوزيك انا خمس مثلا ወይ ከአነ خمس قرصكو እንግዲህ نخراخو ሳገጻት ፈሻሸናላ ገለ ተደዋውለው መሐሳዕና ራአያ ገለ ተዘጋጀ ነይራ ካው ደሞ ተራፈውም ከአኒ ከምዚ ተፈጢሩ ማለት ነው ትክክለኛ ጋብቻው ነገ ነው የሚፈጸመው ጋብቻ እኔማ ነገ ነው ብዬ ያው ጸጉሬ እየፈታሁ ነገ ተቆራርጬ ልመጣ ምናምን ያሰብኩት ይኸው ይሄ ጉደኛ አለ ህዝብ ሆይ አሉ Guys, it's and then we have to make the cake. የት አላችሁ አይጠቅማችሁም አውቆ ነው ምናምን ያላችሁ በተግባር لا أخلي لنا بدون بلان لنا يجي Finish the one. Okay, we take. guys wait some 5 minutes okay مش نخمر راسه. كورا تخاتلتي كم زتريو زلخم هامناي تمالي زترفه اي ترين زول كو فيديو تشاوكم او تيك توك او كل سوشيال ميديا اندا تزاورا سلازو على زراكم مريكم تكونوا تقوليهم زراكم خاني نع حبيركم رايو مالتو አይቁጋ አው ማርያም ብላለች ሰብ የፈለጉት ቦታ ይመጣ በጣም እዛ እንኳን ያልቀረ ከልዳለን ጎንደር ከፈለጉ ላሊበላ አክሱም ከፈለጉ አክሱም ጽዮን ከፈለጉ ጎንደር ከሆነ ደግሰዋለሁ ችግር የለውም ደግሰዋለሁ ባንዳ ይምረጥ ተብሏል ጎንደር ደግሰዋለሁ ባህር ዳር ሄዳለሁ እኔም ለዛ ጊዜ ከሷ ሁሉ ወጭ አድርጌ አስገባሻለሁ ወደ ሀገር ብላኛለች አክሱም ከሆነ ደግሞ እኔ ግማሽ ከቨርን ያረጋሉ ኦኬ ሰምታችኋል ምን ሞቃዲሾ ለምን የቲኬት ራሴ ይችላል ምን ላርግ በቃ ራሴ ይችላል ኖ የነሱ ሰርግ ሞቃዲሾ ነው የምናደርገው አዎ ብቻ የትም ይረኔ መቼ ዜዴ ቲኬቷን እሰቢባት እንግዲህ ለሎዛ ነው ለኔ ነው አረ ለኔ አንቺ ለኔ እናንተ ናችሁ ለኔ የምትቆርጡልኝ አይ ማያልፍለት ደሃ አይ ነው ያንቺ ፍቅር ለካ እንዲህ ነው ያለ ነው የሚያድረው ዛሬ አሌክስ አንተ አሳየን ዴዚ አሳየን አረ ልንወጣ ነው ወገና ለምጣም እንዴት ነው ጀነራል كورا تخاتلت خمس سمعوا زلخم بايزوي ናታቶም በመፈቃረም አዚ ብዙ حساب ተደሲቱ ያው ብዙ حساب ብዙ ተንጨርጨራ ሁሉ ኸሊ እሱ ጉዳይና አይደለም ማለት እመቱ ተሐጎሰ ኢና ክረእ ዘለና ማለት anyway ናይ መዓልቲ መርዖ መውዚን ተኮይና አና ክድግሴ ወዚ ተኮይና አና ክድግሴ ይባሃል አለ ማለት እዩ anyway ፍቲ ኮነ አበይ ከም ዝኸውን ከአሰም ስለ ዝፈልጥዎ እንግዲህ ሓቢርና ንሪኦ ይኸውን ማለት እዩ አው መርዓ ከአኒ ሒዝና ለኩም ንመጽኢና ሪብ ቁጥሪ ማለት እዩ አለና አልኩም እኮ ካፍቲ አይልና ለቂምና ነምጽለና ስኻትኩም ንምርአይ ተዘጋጀው ንሕና ከአኒ አሪና ለጋጊውና ለመምጻእ ክንዘጋጀውና ማለት እዩ ንኺል ንቀጽል ተገናኙ ፍጥጥ የለ መጥጥ የለም ይኸው ተገናኙ ፎቶ እየተነስ ነው አውቀው አይ ቅድም እኮ እምብርቴ ኮል ትንሽ አውጭው ያለኝ ነበር ተናገሪ እንዴት ልናገር ተናገሪ ዜቲ ኑ ተይ
ተናገሪ ዘዲ ሰይጣኔ ተይት ያለኝ ከዛ እንግዲህ هم ዝሰምዕዋ ዘለኹም ዜድ ከኣነ ተራኺቦም እዮም ክፈጠጠ ይተወሉ ገለ ይተወሉ ትብለና ኣላ ማለት እዩ ኤንወይ ነተን ዘፍጥጣ ነተን ዘፍቅሮ ዝነበራ ኣደ ነው ሕማቅ ስምዒት ተሰሚዕዎን ክኽእል ይኽእል ንኻልእ ግን ፅቡቕ ስምዒት ተሰሚዕዎ ማለት እዩ ባይዞ ፍቅርቲ ኣለክስ ፈዘዝ መዘዝ ክትብላ ኢኽን ተመንዚዕ ክን ተወሲድክን ዘለኽን ማለት እዩ ከም ዴዚ ፍጥን ፍጥን ኢልክን ተተወስድኦ ነርክን ይኸው ኣይ ምተወሰደን ነይሩ እንግዲህ ተወሲድክን ማለት እዩ ኣብዚ ብጣዕሚ ዘስሐቐኒ ናይ ዜድ ነገር እዩ ንዑ ሓቢርና ንስማዕ እዮ ማለት እዩ ጉድ አይታችኋል? ምን ነው አይታችኋል? ምንድን ነው አሌክስ እና ዴዚ ተገናኙ፣ ቀለበት ተሳሰሩ። ቀለበት ጉድ። ቆይ ላሳያችሁ። ጉድ እዩ ምን ችግር ያለው ምንድን ነው? ቆይ 10 ምናምን ሽያያቸው ምግብ ቤቱ ላይ ተወራረሱ እንዴ ገና ወደሩንም አብረው ይገባሉ በይ አሁን ምርጫ ወይ ጎንደር ወይ ባህር ዳር ወይ መቀሌ አክሱም ወይ አዲስ አበባ ሰርጋቸው አንቺ ቀለበት ተሰርላት ነገ ነው ቀለበቱ ነገ ነው አሪፍ ጥሩ ነገር አለ ዛሬ በጣም ደስ ይላል ስንት ጠላት አለ ይሄ ጠላት ፈተና እሳት ለብሰን እሳት ጎርሰን ያለፍነው ምን አላቅም ስለነሱ ባይ ይሄ ፍቅር እንዳይበጠስ ደስ የሚለው ነገር ምን መስላችሁ ዜዶ እንትን ብናረግላቸውስ ምን ጌም እንጫወት እሺ አንተማ ቻሌንጅ 500,000 1 ሚሊዮን በልተህ 500,000 እንዳልበላ እሰራልሻለሁ ቪዲዮ ገና 500,000 እንዳልበላ እኔ አንድ كورات تاتل تزيد بتعمي أسحرات مالتي لمن قارتشوك لنا قويت مالتي بايزي 5 زرعهم ويمثل كورات تاتلتي نايل ما عند فيديونا زي مثل نيرو ناي الله يكنا ناي زي رأهم فيديو ندحر ده هاللي وزي رأيوه رأينا يناتولتهم كأني رأيهم مالتي بايزوي أمريت يعني كابزم سبات زي يوم انتي تماهر كنت لكم ني كاب ديزنا كاب أليكس مالتي فغريو زفكرة 5 شنف حدا تزعنا حنتي بلت قلا والسنة من بلا ليخونه بقى فقرة 5 شنف زفكرة 5 عوات يفليت أزلهم مالتيو بايزو وي ناتكا مزحلنا ناتكا باوري وسانيو انجلي أو كل يوم زخونه عينت انتن تزهلو نيرو كم زي مخونه نيرو نجر كنت دس لك نجر ناي كل يوم باور حدا عينت اللي زخونه بقى نتنجرات النسو كشنف خيلهم مالتيو تخاتلتي نايلو ما انت بدبي كم زتريو ولكم يمثل انت فتحمو لايك شير سبسكرايب داغبركم ابراتو عني بخالي فيديو خساعه رخب سسنايو ابزلكم باي باي